ڏاڍي دير ڪئي گرمي اٿو هل نڪر ماني ختم ٿي ويندي سهڻي. وري هي ڪاڏي پيء جا کنيئي. باقي ڇا ڪيان. هي ڪاڏي کڻي هلندي ٻهراڙي ۾ هلون ٿا ڪو شهر ۾ نٿا هلون. مان هن کان سوا ماني نه کاوانء. قرآن کي من منهنجي ڳوٺ ۾ عزت هي ٻلا ٻلا اڙي ڪاڏي کڻي هلندي. مان تو جهڙي ٻلي کي پاليان ٿي باقي هن جو هن ڪهڙو ڏوهه ڪيو. ماري ڇڏي ڀلا ائين ٿا ڪيون پاڙي ۾ رمون رهندو آ انهي کي ڏئي ڇان. ڇا جي لاء مان ساهه نه ڪڍان رمونء جو. هي قرآن کي من هي پهرين ته پوء. مان نه ته گهر ٿي وڃانء. هي ڏي ويهه ٻه منٽ صرف هي بلو ڏئي ٿا اچون پوء جيئن تو چيو هل اهو ڪيون ٿا. پوء پاء ڌوڙ وٺ. ها ٻه منٽ صرف. بلن کان ته نه هلندي هيء. پوء سان گڏ به ته هلان ٿي نه تون به ته بلو لڳي وئين. بلو لڳي وئين. هي شهر جي سائين مايون پالي اسان کي مصيبت ۾ ڇڏيو. هتي بيهه وري هيڏي ڪاڏي ايندي آهي. وڏي ويل ۾ پيا ري مائي ٻي وري مصيبت سائين بلو. بس هاڻي انهي پاڙي ۾ علاج ڪرڻو پوندو سائين رمي جي. ميرو ميرو رمي ابا پنهنجو السلام عليڪم. وعليڪم السلام. سائين ڇا حال آ خوش آهيو. سائين نه بيمار آ سول ۾ پيو آ بيس ڏسي ٿو گهرو چڱو ڀلو آهي. سوئٽي سوئٽي سوئٽي. ڪاٿي آ. هي سائين سوئٽي آ. اڇا. اهو پاڙي ۾ رهندا هوندا آهن خبر آهي. هي ٻلي سوئٽي آ. جي جي هن سوئٽي نالو. سوئٽي مري وڃ جو ٻلين جا نالا سوئٽي رکيا اٿو. سائين ننڍڙو عرض هو. حڪم حڪم ڪر. يقين ڪيو ته هيڏي ٿي بيهه هيڏي در کان پري ٿي بيهه. توهان سان وڏي اسان جي محبت آهي. شابس اٿو. مان جو پاڙي ۾ ئي گهر آ هي سامهون اسان وڃون پيا ٻه ڏينهن ڳوٺ. اڇا. پوء مان سوچ ۾ سوئٽي اڪيلي رهجي ويندي. ها. پوء ٻه ڏينهن صرف توهان سوئٽي کي رکو اسان موٽ تي وري وٺي وينداسين. هن ٻليء کي؟ جي جي ها سائين. نه بابا آپ نه پالي ٻلا پالي مان پاڻ پاليندم يا هن بلا کي پاليندم. سائين مهرباني ڪيو دوست ڪهڙي ڪم ۾ ايندو. نه سائين مان نه. هيڏي سائين ٻه منٽ هيڏي ٻڌو سائين هيڏي هيڏي ٻه منٽ اچو صرف مهرباني ٿيندي سر ٻار آهن مان سان مان ٻه ڏينهن ڳوٺ ٿو وڃان قرب ڪيو سائين. اڇا ٻار گڏ اٿو. جي جي ها مهرباني ٿيندي پاڙو ۾ تڏهن ڪم ايندو نه سائين ڪڏهن ڪم ايندو سائين. بس پوء هاڻي ٻارن جي ڪري وٺانو ٿو. نه ملندي سائين سوئٽي سوئٽي مان ٻه ڏينهن وڃان ٿو پوء ملنداسين. اچ سائين هي سوئٽي سائين وٺو ٺيڪ آ سائين وڏي مهرباني ۽ هڪڙو ننڍو عرض اٿو ٻيو ابا هي سوئٽي جي پارت اٿئي هي صبح جو جيئن اٿي نه سلائي سائين مکڻ هن کي ڏينجانء ڪنهن کي؟ هن کي سوئٽي کي هي ٿيلهو اٿو هن کي اسڪول پڄائجانء ۽ الله توهان کي جيڪڏهن جيئن منجهند جو اچي نه پوء شيمپو سان هن کي فريش ڪرائينجانء ۽ بس اهي ٻه ٽي منٽ مهرباني ڪجانء ته ٻه ڏينهن صرف بس. سائين ڳالهه ٻڌو اسان مکڻ پاڻ کي سال ٿيا آهن کاڌي هن کي ڪاڏو کارائينداسين. مهرباني ڪجو اهو شيمپو سان تڙ ڪونهي سائين اسان پاڻ هاري صابڻ سان تڙ ڪندا آهيون هن کي شيمپو سان ڪاڏو تڙ ڪرائيندا. سائين اسان جي نخريلي آهي نه سوئٽي مهرباني ٿيندي سائين اسان ٻئي ڏينهن توهان سائين ايندا اڇا هي هي ٿيلهو ڇا جي لاء سائين؟ هي سائين مان صبح جو ناشتو ڪرائي اسڪول پڄائيندو آهيان سوئٽي اسڪول نڀاڳا منهنجا ٻار ئي نه ويندا آهن ته هيء ڪاڏو ويندي. سائين مهرباني ٿيندي پاڙي وارا سائين هلو آرام سان سائين هي ڇا ٿا ڪيو سائين. سائين باهه لڳي سر کي رامبوٽان ڏئي ناس ڪيائين. سوئٽي ته سائين پارت هجيو. سائين پر هاڻي پوء پيو باغ جي ٻن ڏينهن کان پوء بچيو يا موئو. مهرباني سائين اسان هن وسان منهنجي گهر واري ماني نه کائيندو.